السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار القرآن طرف چی ساتھی سوال کہ منافقیں مردم متعلقہ مارا کمکی بگوش گوں۔ تو منی عزیز، منافقا را جو تو بلوچی منافق گوشے، آرا عربی گوشا قتات، اردو گوشا چغل خور۔ تو چغل خور متعلقہ کہتے ہیں، چغل خور ہمائیں کہ تئی گپ آرا داں، آئی گپ آرا داں، آئی لاپا گپ ایر نبی۔ اگر دیوانے نشتا، یعنی کہ ہما گپاں زوری اودا داں، آئی گپاں ادا داں، مقصد مردم میڈینی۔ تو ای فطرت مردم سک بازیں۔ اشی مقابلہ جو مردمی ہمائیں کہ تو آئی دیما خدا نخواستہ مردمی بھی بکشے، آ کہ تئی ناما نگی۔ آ مجلسانی یعنی رازاں داریت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، المجالس بالامانہ، آ یعنی کہ گپا داری، کدی بھی گپا دومی نہ روت، سیمی رال نہ داں، دیوانانی گپاں دگہ جاگہ نہ جاں۔ آ مردم یعنی ہمیں چغل خور مقابلہ ہما مردمی۔ تو ای مردم اللہ رسول تعریف کو اور چغل خور اللہ رسول صلی اللہ علیہ وسلم مخالفت کت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، لا يدخل الجنة قتات، چغل خور مردم جنت نہ رو۔ یعنی اگر رو جنتا لیکن یک بری جہنم گندی، یک بری وتی چغل خوری سزا ہوارت۔ چغلی کنگ یک خطرناکی چیزی۔ دو مردم تو لوٹے ما ممیڑینی، گڑا اشی واسطہ چغل خور جو کردار ہیں آ درسن چی اہم انت۔ اگر تو لوٹے دو مردم ما وشان بکیں، گڑا ہما دومی صفت مردم جو اللہ رسول بیان فرمائیں، آ مردم گڑا بلائیں کردار ادا کنت۔ جیسے کہ روتی آئی کرا پلانی تی تعریف کنت، چچو ترا گلائی، آئی کرا رو پلانی تی تعریف کتا، چچو ترا گلاتگی۔ مقصد اشی کہ مردمانا جوڑ دا۔ اور دنیا توکا درسن چی خطرناک ترین کار ہمیشیں کہ یک مردمی بے ترا بگوشی پلانی تی خلافا گپ جتا۔ اور انسانی فطرت ہی کہ کس وش نہیں کہ دگری منی خلافا گپ بجنت۔ لیکن ای گپا یاد بدار، آ مردم کہ تئی دیوانا دگر چگلیا کاں، گڑا تو 100%، 100% بزاں کہ ای تئی گپا بھی رو دگر دیوانا جنت۔ آ کہ آئی توما نداری گڑا ترا ہم نہ بخشیت، تئی ہم توما نداریت اور ترا بھی یعنی کہ معاف نہ کنت۔ تو چغل خوری مردم در اصلا لوٹیت کہ بس ما اشی کرا وتر سنگت کئیں، ما گوشیں تر پلانی چو گوشتا، ما آئی کرا رہیں وتر سنگت کئیں، بلے چو نزان کہ ما کسی کرا سنگت جوڑو نبی، ہر کا منی سرا نفرت کنت۔ صاف ظاہر ہے، باندا روچ آ صحیح بی، پدا آ اشی گما زہر بی، پونشی پدا تئی خلافا گپ جن، تو صحیح بے، تو زہر بے۔ تو بہرحال یک سکیں غلطیں معاشرہ تباہ کنوکیں اور معاشرہ توکا نقصان دیوکیں کار ہمیش انت۔ اور ای بیماری پدا خاص کر یعنی جنین آدمانی توکا بکثرت موجود انت۔ اور انچیں مردیں بازاں کہ جنینی صفتن، جنینانی جو عادت مردمانی توکا کایاں، ای بھی باز مردین توکا کیتیں۔ یک کتابے توکا من دیستگت کہ آ مردین لائق مردینی نہیں، آرا مردین گوشگ زیب نداں کہ آ چغل خوری بی بی۔ چہ چغل خوری مردے کار نہ انت۔ چغل خوری چی بلائی؟ چغل خوری یعنی کہ باز بے ایمانیں اور بیکاریں کاری۔ یعنی ہما ثعلبیں، ہما تولگیں۔ یعنی اشرا ہچ خیر امید نیست۔ تو بہرحال چغل خوری چی اللہ پاک ہر مسلمان و مومنا را بچارینیت۔ لیکن ای بھی گپا یاد بدار کہ چغل خوری توکا پدا باز چیز ہستیاں مستثنا باں۔ جیسے کہ یک مردمی طرف نصیحت بوشی کہ بھئی پلان مردما چی ببچ، کہ ای مردم یعنی کہ باز ڈینجریں یا خرابیں مردمی یا کہ اشیا یعنی کہ ای وڑ ای وڑ نقصان کتا، تو ای پدا چغل خوری لسٹ توکا شامل نبی۔ چیا کہ چغل خور جو چغل خوری کا، آئی نیت خیر خواہ نبی۔ آئی نیت صرف اور صرف یعنی وتی چمکائنگ و دومی مردمانی میڑینگ۔ آرا یعنی ہچ مقصد حاصل نہیں، ہچ مقصد نیست، ہما کارا کنت۔ لیکن یک مردمی اگر ترا یکیا چی بچارینی، آرا معلومات ہست آئی بارا، ترا بحیثیت مشورہ یعنی کہ گوشی، تو ای پدا الگیں لینے روتیں، چغل خوریا چی پدا الگ روتیں۔ بہرحال پدا ایشانی گیشینگ و ہما گوں خیر خواہی تعلق داری، آ پدا یک لمبائیں بحثی، یعنی کہ امیدیں کہ تی سمجھا انشاءاللہ گوں ہمیں کمیں گپاں ہم کیتیں کہ چغل خور ہمائیں کہ آرا کوئی یعنی خیر نیت نیست، تو بس صرف مردم میڑینی تو سنگتانی درمیان جلس کنت، اور آن درمیان حسد پیدا کنے کوشش کاں، بگندی دو مردم وشاں، وش نہ بی، تو ہمیں پیما مردمانا میڑینیت۔ تو اشی واسطہ باز خطرہ ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ قبر عذاب بھی چغل خوری وجہ چی بیت۔ یکی پیشاپ چی، ترینزکاں چی، یعنی کہ نہ بچگ، اور دگہ یکی ہمیں چغل خوری وغیرہ، یعنی تئی گپاں آرا بدے، آئی گپاں اودا بدے، ای چیز بھی مردمارا قبر عذاب توکا مبتلا کنت۔ اور قیامت تو صاف ظاہر باز دردناک ہیں، قیامت تا باز خطرناک ہیں اشی سزا۔ اللہ پاک مارا شمارا درسینا نہ بچارینیت۔ امید انشاءاللہ ساتھی سوال جواب اچھی مطمئن بی۔